السلام عليكم الاخوان. بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. جينا كما صرات العاده باش تشوفوا الكينتي تاع غدا ديمونش لو 6 جوان 2021. غيكون في جروب 1 لي 3 زون. غران بري كورسا غتكون صعيبه ثم صعيبه ثم صعيبه. هاد 3 سنينات 19 البارطون غطياير. ما غنديرش شي عاود مع من خاسر ولا داكشي، غادي ندوزو ايطاب بار ايطاب وغنشوفو الكينتي ديالنا وغنحاولو نتخلصو فيه. بالنسبه للكينتي نتاع البارح الجمليات ما كانوش ما لعبناهمش. بالنسبه للكينتي هو راه بقى عندكم هنا. السبعة كفافوري، 12 ك اوتسايدر اللي كان طوكال. في طواكر 6 4 8 لودر مشى بين 12 و 7 اللي دار 99 مليون. كان يكون عندكم في اليوتيوب. on commence notre quintet de demain اللي عندنا به الغرض avec le numéro 1 c'est for Payon Payne. La corde 10 mal de 3 ans, l'entraîneur coloré, le driver trolé, troisième, premier, deuxième et deuxième في لا ميزيك نتاعو. بالنسبه ليا كاونترينور غادي نقتلو. Et on continue avec le numéro 2 اللي عنده شي نمرة غدا الاخوان يلعبها. الكورسة غادي تكون واعرة. سي ديغاب لاكورد 14 مال دو 3 ans, l'entraîneur غوزدن و تاي. لو درايفر هارلي بروميي دوزيام اي دوزيام. بالنسبة ليا هاد العودكا ما عندي عليه حتى شي معلومة، ميمكنش ليا نجي ونقتلو. وغادي ناخدو لكم هنا كطوكال. Et on continue avec le numéro 3, c'est Macalon. L'entraîneur Roger, le driver Christophe Somio, la corde 18, mal de 3 ans, premier, troisième, premier. بالنسبة ليا كعود ديال فرنسا غادي ناخدو هنا وديال روجي كفافوري. Et on continue avec le numéro 3. Et on continue avec le numéro 4, c'est Saïdabad, l'entraîneur Roger, le driver Ekem, mal de 3 ans. بالنسبة ليا ايدي ايكيم بريمي. بالنسبة ليا نقدر نقتلو كعود ديال روجي. Et on continue avec le عفوا الطروا خديناه الكات اللي خصنا نقتلوه. Et on continue avec le numéro 5. كورسة صعيبة الإخوان، يعني كنحاولو ناخدوها لي زونترينور مع لا كوردر مع لو جوكي ومع لا ميزيك ديال العود. هادشي باش غنلعبو غدا. بنادم ما يلعبش بزاف، راه الكورسة كما قلت لكم صعيبة وواعرة. Et on continue avec le numéro 5 El Drama. L'entraîneur Varien, le driver Barzalona, premier, troisième et premier. ندخلو نشوفو مزايا وخصائص نتاع هاد لو نيميرو 5. انيدي ما دايرين عليه حتى شي معلومة، جاي غدا خصو يتخاد ك طوكار. Et on continue avec le numéro 6, c'est Meli Bosque. L'entraîneur Neige, le driver Grégory Benoît, la corde 1, mal de 3 ans, deuxième et premier في la musique نتاعو. هنا خاسر مع ماكالون العود le numéro 3، رابح فور بايين اي ادهامو. لي بارطون ما كيديرش بزاف، 6 بارطون 9 بارطون اي 11 بارطون. غدا راه 19 بارطون على حساب لونطرينور ديالو اللي هو نيش. غادي نقتلو غدا. Et on continue avec le numéro 7, c'est Royal World. L'entraîneur Chauveyev, le driver Veron, la corde 17, la scala 3, mal de 3 ans, premier, troisième et deuxième في لا ميزيك نتاعو. كما كنشوفو تا هو براني على الكاتيجوري نتاع غدا انا كنلعبهم. لو نيميرو 7 غادي ناخدو لكم هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 8, c'est
est Max Basilica. Donc l'entraîneur O'Brien, le driver Mendizabal. على حساب l'entraîneur ديالو هذا O'Brien. L'accord 2 mal de 3 ans, premier, troisième et deuxième. Donc automatiquement غادي ناخدو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 9, c'est Bobby Reader, l'entraîneur Barry, le driver Theo Bachello, premier et deuxième, la corde 9, mal de 3 ans. Pour moi, le numéro 9 على حساب l'entraîneur نتاعو والمزايا ديالو غادي ناخدو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 10, c'est Petit Tiger, l'entraîneur Vermeulen, le driver Hardwin, deuxième, premier et quatrième. بالنسبة لنا هاد فيرميلن ندخلو نشوفو المزايا والخصائص ديالو. خاسر مع تشيشير 9 بارطون 7 بارطون 8 بارطون et 16 بارطون داير فيها quatrième déjà في Deauville 1900 mètres. Donc pour moi le numéro 10 c'est un tocard. Et on continue avec le numéro 11, c'est Policy of Truth. Donc l'entraîneur Brand, le driver OG, quatrième, quatrième et premier. Donc هنا في اللونشون est Marks كيبقى رابحو ليحو quatrième في 12 بارطون. صار مع مجموعة الخيول كما كنشوفو. بالنسبة ليا لو نيميرو 11 راه سي مور. Et on continue avec le numéro 12, c'est Sia Leway, l'entraîneur Ross Fred, le driver Blondin, mâle de 4 ans, mâle de 3 ans, la corde 4, 8e, 2e, 5e, premier, troisième et premier. سبا المزايا والخصائص ديالو 12 بارطون خاسر مع مجموعة الخيول 8 بارطون خاسر فيها et 16 بارطون 6 بارطون. Donc pour moi راه c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Smail Maker. Donc l'entraîneur Fred Rosset, le même entraîneur. شفتو هذا عند شي واحد. Donc ما علينا. L'entraîneur Ross Fred, le driver grade 6, mal de 3 ans, deuxième, premier, troisième, deuxième في رميزيك نتاعو. بالنسبة للمزايا والخصائص ديالو خاسر مع بابي ريدر 7 بارطون 8 بارطون 5 بارطون خاسر عاوتاني صاحب عاوتو هو بابي ريدر. دونك بالنسبة ليا لو نيميرو 13 سي مور. Et on continue avec le numéro 14, c'est Nint Titan, l'entraîneur Sogop, le driver Pasquet, la corde 3, mâle de 3 ans, deuxième, premier. Donc بالنسبة لي هاد 14 غادي ناخدو لكم غدا ك outsider. Et on continue avec le numéro 15, c'est Megalan, donc l'entraîneur Godson, le driver Paisley. Donc deuxième, premier, deuxième, septième, quatrième, deuxième, premier. بالنسبة لي هذا هو لي بالنسبة لي هاد الكنز هو اللي عنده نفس انترينور اللي هو غودزن ديال دو لو ميم انترينور ديال دو. دونك يا الكنز ديال دو وغادي ناخدو لكم ك اوتسايدر. Le numéro 15 c'est un outsider pour moi. كورسة راه واعرة وصعيبة غدا. دونك حنا كناخدو على حساب لي زونطرينور اللي عجبونا ومزيانين. Et on continue avec le numéro 16. Donc le numéro 16 Normandie Bridge 7e, 4e, 2e, premier. L'entraîneur Neige, le driver Gérard Moussi, la corde 8, mal de 3 ans, 7e, 4e, 2e et premier. Donc pour moi c'est mort. Et on continue avec le
c'est mort, le numéro 16. Le numéro 15 rah khdينا هنا. Et on continue avec le numéro 17, c'est Bangor. Donc l'entraîneur O'Brien, le driver Ken, la corde 12, troisième, huitième, premier, deuxième, premier, deuxième. Pour moi, هاد 17 رابح مجموعة الخيول في الكينتي نتاع غدا، ميمكنش تجي وتقتلو في خطرة. دونك غادي ناخدو ليكم هنا، غنزيدو خانة ديال اتونسيون، غادي ناخدو ليكم إحدى 17. Et on continue avec le numéro 18. Donc Adhamo, l'entraîneur Head, le driver Guillaume, quatrième premier في لا ميزيك نتاعو، يعني توجور كيدير لاريفي نتاعو. هنا ما كتشوفو خاسر مع ماكالون و مجموعة تاع الخيول. دونك اوتوماتيكمون غنفضل عليه هاد العودة اللي ربحوه وغادي نقتلو هنا، راه سي مور بور موا. اللي عنده شي عاود غدا كما قلت لكم الاخوان يلعبوا كورسة راه واعرة وصعيبة. دونك حطيت لكم احسن ما عندي هنايا. Et on continue de terminer notre quintet avec le numéro 19, c'est Tigeri Academy. Donc l'entraîneur Roger, le driver Demero, كعرف الراس premier, la corde 19. بالنسبة ليا كعود ديال روجي عجبني نتاع السوميو، رابحة بريتيتي، بلاتي نشوف هاد بريتي. دونك هي ديس خديناه كطوكار. بالنسبة ليا 19 ما غاتجيش تقتلو غدا، وغادي نزيدو لكم هنا مع خانة اتونسيون. هكا الاخوان نكونوا ختمنا الكينتي ديالنا وساليناه. 8 نويمرات بين فافوري اوتسايدر توكار و3 في اتونسيون. دونك خدينا كفافوري 9 3 كاوتسايدر 15 14 7 كتوكار 10 5 اتونسيون جوج 17 و 19. Pour les étrangers, à la côté favori 9 8 3, à la côté outsider 15 14 7, à la côté tokar 10 5. Attention le 2 le 17 et le 19. هكا غادي نقول لكم بون شانس الاخوان. ما تنساوش الاعجاب بالفيديو ديالنا، لي لايك بارطاجيو مع صحابكم، واللي باقي ما تابوني كليكي على لا توش ابوني ويفعل الجرس. الله يعاونكم الاخوان.